Hat kadrolar hazirin ya. Aba alfaz ne ki kisa shukriyo ko. Shukriyo alfaz di kam sare ya. Shukriyo jaga khur ke har nafs birwa. Nog ijad birwa. Ki hatob sa pushta pesh ko ko. Mahar biyar na misi. Sultan Murad Khayali ispa Injigano, Yahuzaro, Karimabato Tanjano, Pura Chetaro, Spafashi, Sultan Murad Khayali. Abahoro is today, has my today, but Tassin Bahami Bonic group where Atarendi, our Psafan Supreme Command, Abatan, Voskari, Afzala, Afzala Voskari, Ansar Namani Voskari, Zishan Lala Voskari, Shahid Lala Voskari, Rab Navaza Voskari, Akila Voskari, Samir Khan Voskari, Vakandurki, Spa Malgiri Hayasuni, Pura Chakra Voskari. Adabu Sakafatu, Hamuni, Sheli, Ehtimam Kurkubaji, Ava Piara Lio, Bahorsum, Horopiradario, Haya, Kanturki Akabirin, Kanturki Nau Javan, Kanturki, Kanturki Sajini Nangini, Tashri Farmasun, Ava Hardiar, Tan Voskari, Pura Chetraro, Adapu Voskari, Pura Chetrar Sakafato Voskari, Ibar, Hor Pisashukrio Command, Mamu Tarama Ispa. لوگی گوشیان کی انسانیت تو ہے سفر پتہ نہیں کی کندوری ہا سلاری ہے سفر شروع بھی دیکھتی ہے اس پر ہے سفر عیسیٰ اس پر اچھا گیت بھی ہے سفر عیسیٰ ہر وقت کوئی کی ہنونو ہے محفل آسی رو اس پر ایوال دینو بس یقینی لو و حتا اچھا گیت کورا حتی قسان کو نہیں حتی قسان کو نہیں سفر سو Hanuna Jiru Haraput Zet Diasu, Haya Kabir Diasu, my Buzuru Brad Diasu, Mamutaraman, Zindagi Gamburian won with the Shah Seikonam, Zindagi Zog Jadonam, Zindagi Utsogonam Nara, Hate Shirin, Machio won Abihayatonam, Zindagi Hate Favaronam Raji, Kiase Sahar Belendiran. زندگی کس کی احساس انتظاو شوئی حسن ملکونو گیروالوٹی بکر منان سر خبردار بوئی زندگی کس کی شریع شوئی حسن چنارو چاگا نشه علو دوئی کی حیاء کادی کی نشه چنارو چاگا خشنو رگی بای تو ہی لیر سات لاک انسانیت و قاتل و تو ای حش نیک موشکی چوی تانوس تو نیکی تان کوزان کلانده ای برا برا چاگا تان دوئی وگو قاضی کی پیدا تو ترش نگاریو بگیر سه برتانیا و خوندا پیرانا آهرا شهچا ای تک بچارا گای سو بینولران هت ماسوم احساسات اگنی پیران هت اوده ای برا باردان جویو گیا وگو کیلوتام کندور شیری نزاکت تو میجا شیر گلو گیا وگو کیلوتام پک با جهات اسون جزا حسون ادرا بوی اس پچینارو کیلوتام رنگ بوی حسون با جهات شکل تو پشت شیر اس پسارفو کانو کیلوتام حسون تو میجا شیر مگم نزاکت و اندازہ اس پا زمان کی لوتام وجہت و حسن ہاتھ مجھا بوئی اس پا پک پک دکھان کی لوتام نزاکت و حسن ہاتھ مجھا بوئی حسن وجہت ادیشے حسن نزاکت ادیشے چھتران و ثقافت و ای عظیم روایت ہے کی اس پا ہیا اسی سالہ بزرگ تان فانو تے پرار چوپی کی یہ ہائے ہسے غزل نیو شیرو غوم بھی گوئی تان لٹ پھکو گو تان پائتاو دی بھی تان لٹ شکو انجی کی یہ نسائے ہسے غزل نیو شیرو غونا بھی دی گوئی مگم اس پا ثقافتو یا اس پا عدبو دنیو کیا دی تاریخ ہمینے بات پیش کو گنو بھی دیسو تان ثقافتو پشتیاں کو بجے تان جورو تان کائو بزر آنگی دی پھونے کہ ہسے تان ثقافتو پیش کیا ہتے ثقافتو سار اس پا تھوبا کسی سخافت کی مکیہ دی فنکار شراب بھی سٹیج ہوتے نو گوئی مکیہ دی فنکار بونگو گانی سٹیج ہوتے نو گوئی نشو خلاف سخافت حیاء ہمو اندرن تان نشے شے حسے آتے نشے کی حسے گامبوری اس پرو برا جام اٹھ گئے کرو کاسے تو وہ جانی ران خور دنیا ہاتے برا ریلے انجن مجھے لوٹ بھی دی موش ہاتے برا گلو دیں آنسے لوٹ موش آنسے پروین شاکیر ہوتانی شہر سے اس بار جو اندن کے لیے کٹ کے گرا ہے چڑیوں کو بڑا پیار تھا اس بوڑے شجر سے ہسے ہترہ حال بھی دیکھی ہیلو ہو دیا ماں پرکٹیکل تو پوشیتا نہ سو ماں پجے کیا لولنو ماں عدیب پجے کیا لولنو ہتے قسمتان اور میرو اس شہر سے
حکمت سہل ہمیں جانے پھرتا ہے فلک برسوں تب خاک کے پردے سے انسان نکلتے ہیں انسانو زندگی اور پشتی تخلیقی گردشو مو تقدیری گردشو مو تقویمی گردشان دیکی جو بھی ہاؤ حتان حیران شدی حت کرور ہا افلاک یار اس پر چھتے گردو سے آن حتان تے پتہ نہیں کی تب خاک کے پردے سے انسان نکلتے ہیں حترا آج تران پتہ ہوئی کی چھتی آریا مشیل شلی اسنا پیدا بک بیان اس پر گردے کا حیاء من چالی اس پر ہنی لوٹ ہستی اس پر کتان سے روح سنو آتا ہوں کائناتا یقینان اس پر احسو سار آف اس پر رشو سار دی کمزور اس پر چھار پائے اختلاف رائے نو لکھو انسان اختلاف رائے لکھو پوئے اختلاف رائے دی دلیل چھے شیلی براہینا سرکی غسنیشی ڈیبیٹ کر کے فیصلہ کری نوئی جنجل وقت نترو جنجل شوی شیاری جنجل کس دی جام نو بچھے کورا دی جام نو بچھے کش اگا دی جام نو بچھے مایون چودی کو سب خوش آمو سے ہوا ہاتھی والی کا خاصو کو کا خوشان نو سے بوئی کھا مگم فرق سے اس پہ انسان انسان کے ہوتاں اس پہ تاں زندگی و شیلی سفران پک پک لوانت احبیان نو دی پک پک ایشوز بونی پک پک ایشوز زمینہ حیاء دشمانے حیاء زوندرے حیاء ریزے حیاء کٹورے حیاء خوسراوے حیاء ایلال حیاء ایلال صاف اس پہ براگنی صاف اس پہ انسان مگم اس پہ تاں مجھے تاں شیر کیا تاں اس پہ کا صاف آدم اولا حد اس پہ مجھے بجنو بچھنی پک پک اس نیان سورا حرکہ لڑ دونے کی انسان حسے کی انسانیت کیا وقت ہوشا رہے ما محترم ہم ساتھ رنگار وقتو گان کو ما مقصد ہے ہوشو کی یہ پیغام یہ میسیج شیلی بھی تھی پورا کیا استرنی کیا جگہ بھی کیا استرنی شیلی بھی دیکھ حالت ہمیں حس اس پہ سورا فخر انسانیت سورا فخر چھترہ سورا فخر سبو شکریہ سبو مرحبا محترم شاہد صاحب لپائے تان مجھے وہ خوشانیان بازی سی زندگی دو بسو حیاء غوغاو کوری حوازہ کوری تیرشانی گنو کسی زندگی و بے سباتی و سعید کائناتی ہمش پیش گیان حیاء دنیا جو بسو مجھ ستو جو بسو دنیا جو بسو مجھ سکھ جو بسو ممسافت جو قدم متگو جو بسو ممسافت جو قدم متگو جو بسو تسو ملمت کرو مان ہوا بے حد کرو مان سمول پت کرو مان ہوا بے حد کرو مان مگر محیالو جو کٹک محیالو جو کٹک کرنگ بوجو بسو محیالو جو کٹک کرنگ بوجو بسو حیاء دنیا جو بسو مجھ ست جو بسو ممسافت جو قدم متگو جو بسو حیاء حیاء لالا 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 حیاء لالا لالا لالا
Safat jo kadam motagud jo baso tasmul fat karuman awate hat karuman tasmul fat karuman awate hat karuman magar mahayalu jo katak mahayalu jo katak tarangu jo baso mahayalu jo katak tarangu buju baso hai hai la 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 Oh,
Thank you.